شيطان ومن كانوا هونا ومن مرض وآفات وغم ومن فتن دهت جسما ودينا، بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج ورحب الكهف للمسترفدين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 113می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و احسان ءَ ہما ذات عالی ءِ توفیق ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ الوہیت ءَ الم ءَ عرض و التماس ایں کہ رب پاک مارا اے درگت ءَ شر شر گوشگ ءِ، گوں اخلاص ءَ گوشگ ءِ، شمارا شر شر ءَ گوشدارگ ءِ، صحیح معنی ءَ گوشگ و گوشدارگ ءَ چہ پد مارا شمارا درساں 100% عمل کنگ ءِ توفیق و آٹی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ ما عرض کتگ و بار بار عرض کتگ، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکی زندگی ءِ، 10 سال مدنی زندگی ءِ، 53 سال مکہ شریف ءِ مکی زندگی ءِ تفصیل مئے شمئے دیما آتک۔ اور مدنی زندگی پدا ما عرض کتگا کہ سے حصہ تقسیمی، سے مراحل تقسیمی۔ مرحلہ اول 1 ہجری بگر تاکہ 6 ہجری، مرحلہ دوم 6 ہجری بگر تاکہ 8 ہجری، مرحلہ سوم 8 ہجری بگر تاکہ 11می ہجری، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ وفات تک کہ پدا عنوان و بنگپ ہلاس بی۔ اولی مرحلہ ءِ تفصیل مئے شمئے دیما ات 1 ہجری بگر 6 ہجری۔ ایشی چی بعد ما شما دومی مرحلہ شروع کت، 6 ہجری بگر 8 ہجری۔ پدا ما عرض کو کہ ای جو دومی مرحلہ ایں، ایشی توکا دو خصوصی چیزاں۔ یکے صلح حدیبیہ ءِ واقعہ کہ ما شما تفصیل ءِ دوما آئی ءَ را اشکت۔ دومی خطوط تبلیغ، ارسال تبلیغ لاشاعت الدین، دین ءِ شنگ کنگ ءِ ہاترا خطوط و خطانی راہ دیگ، ہما سردار و کاپریں بادشاہ و سلطانانی سرا کہ شما ایمان بیارے۔ ایمان ءِ دعوت دا خطوطانی تو۔ مرچیگی ہم عنوان، مرچیگی ہم خبر و حال، مرچیگی ہم سرحال۔ ہما سلسلہ یک کڑی و ہما لڑی یک مرواردے۔ ہما خطوطانی توکا دو خط مرچی انشاءاللہ کوشش ہمیشی تذکرہ بی۔ اے دوئیں خطوطاں چی بعد ارسال خطوط عنوان ختم بی۔ بزاں مرحلہ دوم ءِ مرچی آخری بیان ہے۔ ایشی چی بعد پدا مرحلہ سوم بندات بی، شروع بی، کافی دلچسپ و تامدار۔ ایشی چی بعد مرحلہ سوم شروع بی۔ سیرت رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکت حیات طیبہ یک بندہ ء گوما چون بیان بی، یک بندہ ء چہ پیما سمجھت کن، یک بندہ ء چہ رنگ گوشداری، گوشوک ہم کمزور، گوشداروک ہم کمزور۔ تو اندازہ بجاں آ ذات عالی اوصافانا شاہنشاہ کے بیان بکن، مہربان جند بت بیان بکن۔ آ ذات عالی شانا کہ قرآن بیان بکن۔ آ ذات عالی شانا کہ قرآن بیان بکن۔ کئی ہمت انت کہ قرآن گیگانا بکن و پدا ذات بیانا بکن؟ کئی؟ یہ کئی ہمت انت؟ بوت نہ۔ یک نیمگے محمد رسول اللہ، نبی و مرسل، تنہا نبی نا، خاتم الرسل، افضل الانبیاء، اشرف الانبیاء۔ ہر کسی پیت مری یا یتیمی، بلے ایشی پتا کہ مو درے یتیمی بو۔ آ دگہ پیغمبراں، بلے پیغمبرانی سرداری بو۔ دومی نمگا انسان و عام انسان و مسلمان۔ دومی نمگا مسلمانی و تہنا مسلمانی نا، گناہگاری مسلمان، کمزوریں مسلمان، علم و عملا کمزوریں مسلمان۔ چہ رنگ گوشتی کنو؟ کیا سپارہ بی؟ شی مقابلہ نبی، توازن نبی۔ چمیشہ شاعرہ گوشت، چراغ مردہ کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، ببین تفاوت راز کجاست آ کجا۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، ببین تفاوت راز کجاست آ کجا۔ یک نیمگے چراگی ببی، او پدا چراگی نا، مرتگیں چراگی ببی۔ یک نیمگے چراگی او تنا چراگی نا، مرتگیں چراگی۔ دومی نیمگا روچی او تنا روچی ہم نا، نیم روچی روچی۔ اے دوئینانی چہ پیم توازن بی؟ اے دوئینانی چہ پیم قیاس و پا بی؟ یک نیمگے مرتگیں چراگے، یک نیمگے درپشوکیں روچے۔ درپشوکیں روچے دیما چراگے مرتگیں ایر بکنے، آ انچو کہ بی حیثیت بی، شرع چ مانا نی۔ ہمے پیما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس را، شان اطہر را، بابرکتیں سیرت طیبہ را، بابرکتیں سیرت مبارکہ را، آ با آئیے بیان چو نیم روچی روچ مانندائیں، آئیے بیان کنوک و گوشداروک و سمجھوک۔ آئی سمجھوک و آئی وانوک و آئی گوشداروک و گوشوک چو مرتگیں چراگ ءِ مانندا ہاں، مرتگیں چراگ ءِ دیم پہ دیما آ درپشوکیں روچے بہ بی، گڑا مرتگیں چراگ ءِ چہ پیم بے حیثیت بی۔ انچو کہ اے بے بستار و بے ارزشت انت۔ ہمے پیما مئے گوں شمئے حال انت، بابرکتیں سیرت اطہر طیبہ ءِ دیما۔ مئے گوں شمئے علم، مئے شمئے زانت، مئے شمئے ذوق، مئے شمئے شوق، مئے شمئے ہمت، مئے شمئے جذبہ، مئے شمئے ولولہ، علم و عمل، درست مرتگیں چراگ ءِ مانند نبی۔ البتہ یک کوششے، یک محنتے، جہد کنوکانی گوما مئے نام مان بہ بیت، اش کنوکانی گوما مئے نام مان بہ بیت، گوشوکانی گوما مئے نام مان بہ بیت، بس یک محنتے۔ اللہ قبول بکن۔ ہوزہ بن علی یمامہ ءِ بادشاہ انت۔ ہوزہ بن علی یمامہ ءِ سردار انت، مسلمان نہ انت، کافر انت۔ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم حضرت سلیط بن عمرو رضی اللہ تعالی عنہ را خط دا، اے خطا برو ہوزہ بن علی ءَ بدے۔ حضرت سلیط بن عمرو رضی اللہ تعالی عنہ سلیط ءِ دربار ءَ پیش بو، خط ءَ را پیش کو، خط ءِ توکا عنوان چیا، خلاصہ گوشیں۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم بسم اللہ بعد چی عنوان نبشتہ کتا، چی پیغام نبشتہ کتا، اے خط محمد رسول اللہ ءِ نیمگا۔ اے خط محمد رسول اللہ ءِ نیمگا، اے خط روگائیں ہوزہ بن علی ءِ سرا، ہوزہ بن علی ءَ ایمان ءِ دعوت دیگ بوگائیں۔ سلام علی من اتبع الہدی، سلام بہ بیار ہما شخص ءِ سرا ایمان بیاری۔ سلامتی پہ ہما شخصا کہ مسلمان بہ بی۔ ہر کس ءَ را ایمان نصیب نہ، ہر کس مسلمان نہ، آ سلام ءِ مستحق نہ۔ لہذا ہر کسی کہ ایمان کاری پر آیا سلامتی، ہر کسی ایمان کاری ہم آیا سلام علیکم۔ سلام علی من اتبع الہدی، سلام پہ ہما شخصا کہ اتباع بکن ہدایت ءِ۔ سلام پہ ہما شخصا کہ پشتا برو رندگیری بکن، پیروی بکن ہدایت ءِ۔ اللہ ءِ دین ءَ بزوری، اللہ ءِ پاکیزیں مذہب ءَ بزوری، خدا ءِ پاکیزیں عبادت ءَ بزوری، پیروی و فرمان برداری بزوری۔ حضرت سلیط بن عمرو رضی اللہ تعالی عنہ خط ءَ را پیش کو، ما عرض کو خط ءِ توکا لکھتا تو ایمان بیار، مسلمان ببو سلامت وے، مسلمان ببو پریشانیاں چی سلامت وے، مسلمان ببو تئی بادشاہت سلامت بی، مسلمان ببو تئی ایمان حفاظت بی، مسلمان ببو تئی جان و مال حفاظت بی، تئی بادشاہت حفاظت بی۔ تو ایمان بیار سلامت بے، تو ایمان بیار سلامت بے۔ اے ہبر لکھتا کہ تو ایمان بیار سلامت بے۔ تو ہرچی کہ اے گپا یاد بدان بزان، اے گپا تو شر سرپد ببو کہ مئے مذہب و مئے دین، اے پاکیزیں دین، ہما جاگہ تاکہ اشتر و شت کنا، ہما جاگہ کہ اسپ شت کنا، ہما جاگہ روت و سر بی، ہما جاگہ دانکہ شنگ بی۔ لہذا تو شرافت سرا ایمان بیار و مسلمان ببو۔ تو ایمان بر مسلمان ببو۔ ورنہ اگاں تو ایمان میارے بادشاہی و اے ملک دوئیں دست تی رواں، مقبوضات تی دستا رواں۔ انو ہرچی تی دستا ہے نا، اے درست تی دستا رواں۔ ایمان بیار شرط سے بہتری تی واسطے۔ حضرت سلیط بن عمرو رضی اللہ تعالی عنہ ہوزہ بن علی را گو، بادشاہ را گو، عجیب و غریبیں بیانی کو دی۔ عجیبیں بیانی۔ صحابی رسولی، ما ساری عرض کو، آ مردم کہ واجہ منتخب کو تو در چت پہ خط رسینگا، عامیں مردم نیت رہی۔ ما شما چارگا اتن نے، درستینی بیان بھی شما دیما کتگ، چی چی گوشتا۔ گپاں چی زانگ است، بلب بلیں بادشاہانی دپ چو درتگیں بوٹا پر بو۔ ایشی دیم گپ کنگ نبی، ہچ زانتکاری۔ شی غلام کے وڑ زانتکاری شی، یہ واجہ جن چونے بو۔ واجہ اچھی مردمانی انتخاب کرا۔ انتخاب عجیب ہے۔ سلیط بن عمرو رضی اللہ تعالی عنہ، محمد رسول اللہ دردانگیں وفاداریں جان نثاریں تابعداریں صحابی، بادشاہ را گوشگ لگے، او حوزہ بن علی، او حوزہ بن علی، تو ترا سردار ای سڑتگیں ہڈاں کتا، ترا سردار ای کوہنیں ہڈاں کتا۔ ای ہڈانی وجہ چی، سڑتگیں ہڈانی وجہ چی تو سردار ئے۔ لہذا اصل سردار در حقیقت ہمائیں کہ آیاں را ایمان نعمت نصیب بہ بیت و ایمانا چی فائدہ حاصل بکن۔ ہما کہ ایمانا چی فائدہ حاصل بکن، در حقیقت اصلی سردار ہمائن۔ ہما کہ توشہ وتی تقوی بکن، در حقیقت اصلی سردار ہمائن۔ اصل ہر کسارا ایمان دولت گون بہ بی، سردار ہمائیں۔ ہر کسارا تقوی توشگ گون بہ بی، سردار ہمائیں۔ من ترا نیک ترین و شترین چیزیں نیمگا دعوت دیگا ہوں، من ترا بدترین چیزیں نیمگا چی رکینگا ہوں۔ تو دنیائے شترین چیزا بزور، تو دنیائے بدترین چیزا چی وترا برکین و دور بدار۔ دنیائے شترین چیزا گوشی، دنیائے شترین چیز ایمان و طہارت ایں، پاکیزیں زندگی ایں، منی مولا ذوالجلال عبادت ایں۔ من ترا مولا ذوالجلال عبادت نیمگا دعوت دیگا ہوں۔ من ترا شیطان بدبخت، شیطان بدبخت غلامی و عبادتا چی رکینگا ہوں۔ لہذا تو منی مولا ذوالجلال عبادتا بزور، تو بدبخت شیطان غلامیا یلا بدے، تو شیطان غلامیا یلا بدے، تو شیطان فرمان برداریا یلا بدے۔ منی مولا ذوالجلال، منی مولا ذوالجلال پیروکاریا بزور۔ اگاں تو ای گپا را زو، اگاں تو ای دینا را زو، اگاں تو مسلمانیا را زو، اگاں تو ایمان قبول کو، منی مولا ذوالجلال تی تمامی اوست و امیدانا بھی پورا کنتیں، تی تمنا و مرادانا ہم پورا کنتیں۔ اگاں گندے منی گپانا تو نزو، اگاں گندے تو منی گپا چی انکار کو، اگاں تو گندے ایمان آرگا چی وتارا داشت، اگاں گندے تو ایمان آرگا چی وتارا داشت، اگاں ترا گندے ایمان نصیب نبو، ہچو من ترا ضرور گوشیں، قیامت ہولناکی، روز قیامت ہولناکی، روز قیامت تشویشناکی، روز قیامت خطرناکی، روز قیامت خطرناکی تا منی و تئی درمیان پردانا دور کنت و فیصلہ کنوکن۔ قیامت فیصلہ کنوک۔ شر نبے مبو، اجازت ترا سوچ کن۔ شر نبے مبو، قیامت فیصلہ کن۔ کہ ہلاکیں، کہ آباد۔ شی گپ زبردستی نہ تئی۔ بے انتہائی زبردستیں عورت۔ بلے انچو ضروری کہ تو منا مہلت بدے کہ من سوچ کن بر ما چی کنگی۔ ترا مہلت ہے، مو داتا ترا۔ ترا موکل داتا۔ چیزے روچ گوست، خط جواب لکھے۔ گوشی، اے خطا واجہ بدے۔ گوشگائیں کہ اے و گپ وتی سکیں زبردستی نا۔ تئی دعوت و بہترین و عمدائیں نے۔ یا شرطی ترا من منی و تئی پیروکاری کئی کہ وتی اختیاراں چی منا چیزی اختیار بدے گوں۔ من نبی ایرات بدے گوں، من بھی پیغمبر ببنگوں۔ نو شتر کت۔ تو شر کنوکے۔ منا پیغمبر بکن، منا اختیار بدے گوں۔ وتی معاملات چی منا اختیار۔ واجہ فرمائے، خدائی قسم ترا ما بچلی زمین نہ دئی، بچلی زمین۔ تو وت کہ منا اختیار بدے گوں۔ واجہ فرمائے، تی ہلاک بو، برباد بو۔ اے ہم تباہ بی، شی بادشاہ ہم تباہ بی۔ اور بو ہم واجہ ہرچی گو، بابرکتیں نبوتی زبان ہے، ہر ہرچی درتکے گا میں اور۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فتح مکہ کہ شو، واپسی واجہ پیداکا، واپسی ملاقات جبریل امین علیہ السلام۔ جبریل امین علیہ السلام حال دا صادق امیرا، بیا کہ اے حوزہ برباد بو، اے مو، اے مو شی بادشاہ تباہ بو، برباد بو شو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین نی کارگزاری دا۔ سجیں واقعہ داتاں بے جبریل امین من حال داتا، اے قصہ بوتا بلے شمارا ما حالی دئیں۔ حال اشیں کہ اے یمامہ بادشاہ و مو، یمامہا چی یک کذابی دجالی بدبخت پادو کے دروگی نبوت دعویٰ کن کہ من پیغمبر ہوں۔ شی نام واجہ مسیلمہ بدبخت۔ شی نام رسول پاک صلی اللہ علیہ وسلم کو کذاب، سکیں دروگ بند، سکیں دروگ بند، کاذبی نہیں، کذابی، سک دروگ بندی۔ ہچ اعتبار نیشی۔ کاذب ہمائیں باری دروگ بندی بر راست گوشی، یا راست مانی، یا دروگانی تو کا راست مانی۔ ای کذابی راست جند نہ گوشی، ہرچی گوشی دروگ۔ کذاب۔ گڑا واجہ درائینت کہ یمامہ یک کذابی پدر بیت۔ دعویٰ کن نبوت ہے کہ من پیغمبر و نبی ہوں۔ اور ایشی منی مردم کشاں، منی ساتھی کشاں۔ یہ جنگ بھی کشگ بھی۔ واقعتاً انچو رسول پاک صلی اللہ علیہ وسلم رخصت بوگا چی بعد چری فانی دنیا مسیلمہ کذاب پاد اتک، دعویٰ کو نبوت ہے، مسلمان اش مقابلہ کو۔ کئیو مسلمان شہید بو یکیں ہبرا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم عصمت گپا تو جنے، واجہ پیغمبری برگ ناما گرے، ترا حال و روچ نبی۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بہترین فیصلہ پشتا اصحاب کرام جہاد درتکاں، اشی مقابلہ کو، اشی عبرت نشان جو۔ اور ایشی چی بعد یک خط واجہ شجاع ابن وہب اسدی رضی اللہ تعالی عنہ ور دات کہ تو برو ایشیا دمشق امیر بدے، حارث غسانی شی نام۔ خطارا زو۔ بسم اللہ نبشتہ ایں۔ سلام ایں، کافرانی سلام، مسلمانانی نہ۔ سلام علی من اتبع الہدی، مسلمانانی سلام السلام علیکم ایں۔ کافرانی چی ایں؟ السلام، سلام علی من اتبع الہدی۔ ہر کس دینا زوری یا سلام علیکم، ہر کس دینا نہ زوری، سلام مستحق نہیں۔ پیغمبر طریقے مر گوشتگی۔ خیر، سلام علی من اتبع الہدی۔ دیما واجہ وتی ہبر کو، دعوتا را پیش کو، ایمان بیار، مسلمان بو، یک اللہ بمن و گواہی بدے ما محمد اللہ رسول۔ تو ایمان بیارے، سلامت بے، نقص تو کا نروے۔ سرداری انگا سرداری ببو، بادشاہی ہے تو انگا بادشاہی ببو۔ تئی ذرہ برابر مارا بادشاہی ہے، تمنا و مرادی نہیں۔ ایمان بیار، وتی قیامت تو بے رکھیں۔ حضرت شجاع بن وہب اسدی رضی اللہ تعالی عنہ کے آتک، بیا کہ بادشاہ و گٹیں۔ چون؟ بادشاہ گٹیں کہ بادشاہ مہمان یتکا قیصر روم۔ قیصر روم بلائیں بادشاہ اتکا، اے حمصا چے پیدل درتکا بیت المقدس ء۔ شکریہ واسطہ پیدل درتکا۔ اے واسطہ کہ ما بزاں فارس فتح کتا، اے خوشی ء بیت المقدس ء رہی۔ تو اے مہمان اے مرچی مئے بادشاہ اے۔ نو مئے بادشاہ ایشی مہمانی اے، اسباب و ضیافت تیاریاں آ مشکل اے مرچی۔ انتظار کن تو۔ واجہ انتظار کو۔ چیزے روچ گوست۔ شی دربان گوما ملاقات بو۔ بادشاہ دربان گوما، پاسبان گوما ملاقات بو گاٹے۔ چوکیدار، چوکیدار یک رومی اشی نام مریا۔ در حقیقت عیسائی مذہب و انجیل پیروکارا و انجیلی ونتگا ہاں۔ انجیل سرپدا۔ گوشی تو حالاں بدے، گوشی بلے ما چو چو اے وڑا اتکگوں، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم قاصدوں، خطی داتگی شمے بادشاہ بدے کہ بلے ایمان کاری، مذہب بزوری، مسلمان بی بی، ما مشن سر سوجا اتکگوں۔ شی گڑا ما اتکگوں، شی بادشاہ ما شما مصروف ہے تو انتظار کن، فارغ بی کہ ملاقات تر کنائینی۔ تب تک بادشاہ انتظارا ایشاں چیزی سوالات کو۔ گوشی تو وتی پیغمبر چیزی صفات بگوش، بریں چیزی کردار بگوش۔ سبحان اللہ۔ شجاع بن اسدی بابرکتیں زبان بی بی، محمد الرسول اللہ وفاداریں، تابعداریں، جان نثاریں، بابرکتیں صحابی زبان بی بی و سیرت بیان بی بی۔ دیمے مردم چون آپ نبی، آوا پوڑی بھی آپا کپی، آوا پوڑی بھی آپا کپی۔ حضرت شجاع ابن وہب اسدی رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم شان بیان کو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم آن بیان کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ بیان کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں صفات بیان کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں عادات بیان کو۔ عیسائی مری رومی گوش دارگائیں، وتی انجیل وراکانا پلٹینگائیں۔ آئیے دل و دماغ انجیل ہما کتاب تاکانی توکا یلہ بو۔ ہی ہرچی گوشگائیں، مئے بابرکت انجیل بھی ہمے گپاں جنگائیں۔ آخری زمان، آخر الزمان نبی کئیت ایں، آئیے ای نشانی بام، آئیے ای صفات بام، آئیے ای کیف و دروشم بام، آئیے ای طرز و طریقہ بام، آئیے ای ادب و سلیقہ بام۔ درسیں ہبر ای کتاب توکا ما مانا ہما گپانی جندا ای صحابی گوشگائیں۔ شجاع ابن وہب اسدی رضی اللہ تعالی عنہ بابرکتیں شہدیں زبان سیرت بیانا ای مری رومی عیسائی گوشگا لگے، ما ایمان آرگا تیار ہوں، ما ایمان کاری مسلمان بی، اے واقعی نبی تی ہبر راستن۔ شی بلے ما ایمان کاری من زانی بادشاہ منا کشی، اے پاکائیں بادشاہ منا کشی۔ دو روچ گوست، بادشاہ فارغ بو ضیافت اسباب مہیا انتظام مصروفیت و مشغولیا۔ بادشاہ کہ فارغ بو، بادشاہ اتک، تاج سرے کو، تخت سر تی نشت۔ اشیا گپارا دیما بو، واجہ چو چو مردے اتکا تی خطی گونے۔ ملاقات پرمات، خطارا ونتے، جذباتی بو، غصہ کو، زہرشانی کو، ناراض بو۔ اے چونیں مردے منی زمین نہ برگا انت؟ اے چونیں واجہ کہ منی واجہ کاریا برگا انت؟ اے چونیں واجہ کہ منی سلطنت سر لاکوک چست کنگا انت؟ من بادشاہ، من وش بے مسلمان بو۔ خطی دور دا۔ خط بے احترامی۔ گنوک تر۔ فوراً خط لکھتے قیصر روم سرا، چوشیں چوشیں مردے ہستے، وڑی منی خط سر دور، من وشی ایمان بیار، مسلمان بو، منی مذہب بزور۔ ما ارادہ کتا، ما اشی سر یلغار کئیں، حملہ کئیں۔ ای سجن بل نام توار گار بی۔ قیصر روم آ زمانے سپر پاور ہے، سپر پاور۔ آ زمانے سپر پاور قیصر روم۔ معمولی مردمے نہ آئے، ای بادشاہ ترستا۔ عام بادشاہ اش کہ ای وہ گونڈے بادشاہ ہے۔ خط ات، خط گو، قیصر روم گو، گنوک نبے، سار بو۔ گنوک نبے، سار بو۔ ہوشا سرا کن، ایشی گو نہ کنے ای کارا۔ نہ کنے ای کارا کہ رسوا برا۔ خط جواب اشی جلدی برو بدائی، وہ تر برباد مکنائی۔ خط کے چارے، اوہو، ای بلاہیں سپر پاور اشی دیم لڑتگائیں وا۔ منا گوشنا ایشی ای تو حملہ ارادہ کتا، ای ارادہ ملتوی کا، ورنہ ترا خیر نہیں اڑا۔ گنوک تر۔ نوشی ہاں، ای قاصد کجا تواری کنے؟ پریشان بو، مسئلہ خراب ہے۔ ہر وہدا کہ پیشی کہ ادا نبی، مشک آواز ہو بنا۔ اس کو پیشی کہ ادا بھی، اور مشکانی طاقت نبی کہ ہنر بکنا۔ پیشی ہر وہدا ادا نبی، اور مشک آواز ہو بنا۔ اے گونڈو کہ بادشاہ یہ شو ترا ٹھیرتا ٹھیرت کتگا کہ من برابر ہوں، کس من ہچ کت نہ کا، تکبر کنگا، ترا مزن سمجھگا۔ بلے چارتی بلائیں بادشاہ ءِ دماغ چکر رہے۔ گڑا اے معمولی گپے نہیں، من جتا من اے گپ واپس زورگی۔ شی توارے کا قاصدا، قاصد توار کو۔ شی ہاں، اے 100 مسکال سہرا بروتی واجہ بدے بگو ٹھیکی من داتگ۔ 100 نہ نو تو 200 دے تو ہوش اتکن۔ تو زانے گو ما سر گو سنگا میڑے نگے ارادہ کتا۔ اے 100 مسکال سہرا وتی واجہ بدے بگو من داتگ۔ تو ٹھیک ہے۔ ایمانی نیا مسلمان نہ بو۔ خدا تعالی شر رسوا و برباد و تباہ کو۔ و ہما شخص کہ ایمان آرگ دعویٰ کو، ایر گوشت کہ برو وتی واجہ سلام ہم بدے، بگو مری تر سلام کتا۔ مری رومی تر سلام کتا۔ اور حضرت شجاع بن وہب رضی اللہ تعالی عنہ درسیں آت گپانا جا، بادشاہ اے وڑ گوشتا، اے وڑ کتا، پدا اے وڑی کتا۔ اور یک شخصی بوتا، ایشی اے گپ جتگا، انجیل حوالہ ہم لہتیں گپ جا، واجہ وہی درسیں گپ ایشی راست گوشتا۔ و بابرکتیں زبان راست بو، خدا تعالی شر عبرت نشان کو۔ دنیا توکا ہر شخص رسول اکرم صلی اللہ علیہ وسلم گما پلیتی دشمنی نیت کتا، اللہ تعالی عبرت نشان کتا۔ قرآن گواہیں، ان شانئک هو الابتر، ان شانئک هو الابتر۔ ہر کس کہ تی دشمنی آ بے نام و نشان بی، آئی نام و نشان توار گار بی۔ آ عزت نہ کٹی، آ نام نہ کٹی۔ ہر کس کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دشمنی آل روچ نبی، آ تباہ بی تو۔ ما شما سجیں عنوان چارگا تنے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم انچو خطوط نبشتہ کو، خطانا بادشاہانی سرا راہ دا، چیزی یہودی، چیزی عیسائی، چیزی مجوسی، وڑ وڑا کافر اتاں، وڑ وڑیں مذاہبانی گما تعلق داروک ات و بندوک اتاں، درسانا ایمان دعوت دا۔ اے نشانی و ثبوت و پدریں دلیلی ہیں ہبرے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تمام دنیا ہے انسانیت پیغمبر ہیں۔ عربانی ہم، عجبانی ہم، مجوسیانی ہم، یہودیانی ہم، عیسائیانی ہم، ہر کس ہر مذہب توکا اے سرا حکم ہے، رسول اکرم صلی اللہ علیہ وسلم نو مذہب بمنی، آ وتی مذہب را کوہنے یلہ بدا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آہگے گوما گو درساں حکم ہے۔ داں کہ جنات و انسان، جناتانی ہم رسولیں، انسانانی ہم رسولیں، ہر مذہب تعلق داروکے رسولیں، آئی را باید ہیں کہ رسول رسالت بہ منی۔ تنا آنا، تنا اینچو بھی نا، خدائے قرآن ہم گواہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن زبانی چی گو، انی رسول اللہ الیکم جمیعا، ما شمے درسینانی پیغمبر ہوں۔ آ دگہ پیغمبرانی پیما نا، یک قوم یہ، یک میتگے، یک بازارے چونا، ما شمے درسینانی پیغمبر و نبی ہوں، شمے درسینانی سرا لازم انت کہ ہر کس زندگ بی، منی نبوت زمانہ آئی سرا لازم کہ ایمان بیاری تو مسلمان۔ چیزیں یہودیانی خیال ہمیش انت، اے تہنا عربانی پیغمبر انت، ما وتی وڑا ہاں، ہچبر چون ایں، عربانی بھی پیغمبر انت، عجمانی بھی پیغمبر انت، قرآن ہم گواہ انت، رسول پاک فرمان ہم گواہ انت۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصل علیہ۔ وآخر دعوانا۔